ئۆلكە ئوچاقلىرى تەشكىلاتىنىڭ رەئىسى ۋە مىللەتچى ھەرىكەت پارتىيىسىدىن بولغان پارلامېنت ئەزاسى ئۇلۇچاي كىلاۋۇز 2018-يىلى 15-نويابىردىكى تۈركىيە بۈيۈك مىللىي مەجلىسى يىغىنىدا شەرقىي تۈركىستاندىكى زۇلۇملارنى ئوتتۇرىغا قويدى. خىتاي دائىرىلىرىگە شەرقىي تۈركىستاندىكى مۇسۇلمان تۈركلىرىگە قارشى ئىرقىي قىرغىنچىلىقنىڭ دەرھال توختىتىلىشى، تۈركلەرگە ئاساسىي كىشىلىك ھوقۇقلارنىڭ بېرىلىشى، يىغىۋېلىش لاگېرلىرىنىڭ تاقىلىشى، تۇتقۇندىكى قېرىنداشلارنىڭ دەرھال قويۇپ بېرىلىشى، ئۇچۇر ۋە ساياھەت ئەركىنلىكىگە بولغان چەكلىمىلەرنىڭ تېزدىن ئەمەلدىن قالدۇرۇلۇشى قاتارلىق چاقىرىقلارنى قىلدى. كانادا باشچىلىقىدىكى غەرب دۆلەتلىرى باش ئەلچىلىرىنىڭ خىتايغا ئەۋەتكەن مەكتۇبىدا ئۇيغۇر ئۈستىدىكى زۇلۇملارنىڭ تەنقىد قىلىنىشى خىتاينىڭ غەزىپىنى كەلتۈردى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكى باياناتچىسى خۇا چۇيىڭ بېيجىڭدا ئۆتكۈزۈلگەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا كانادا باشچىلىقىدىكى دۆلەتلەرنىڭ باش ئەلچىلىرىنىڭ خىتاي كومپارتىيىسى شىنجاڭ پارتكومىنىڭ سېكرېتارى چېن چۈەنگوغا مەكتۇپ يېزىشىنى، بۇ باش ئەلچىلەرنىڭ ۋېنا كېلىشىمىدە ئۆزلىرىگە بېرىلگەن ھوقۇق دائىرىلىرىدىن ئېشىپ كەتكەنلىك دەپ قارىدى. خىتاي كوممۇنىست پارتىيىسى شەرقىي تۈركىستاندىكى مۇسۇلمانلارنى ئاسسىمىلياتسىيە قىلىپ خىتايلاشتۇرۇش ئۈچۈن مىليونلىغان كىشى قامالغان جازا لاگېرلىرىنى يولغا قويۇش بىلەن بىرگە، كىشىلەرنى كېچە-كۈندۈز خىتاي كوممۇنىستلىرىنىڭ سىياسىتىنى ئۆگىنىشكە ئورۇنلاشتۇرماقتا. شۇنىڭ بىلەن بىرگە، يەسلى قاتارلىق ئورۇنلارغا قامالغان بالىلارغا خىتاي كومپارتىيىسىنىڭ ئىدېئولوگىيەسى بىلەن مېڭىسىنى يۇيۇش تەتقىقاتى ئېلىپ بېرىلماقتا. ۋاشىنگتون پوچتا گېزىتى مەركىزىي ئاخبارات ئىدارىسى جامال خاشقچىنىڭ ئۆلتۈرۈلۈش ئەمرىنى سەئۇدى ئەرەبىستان شاھزادىسى ئىبن سالمان بەرگەن دېگەن نەتىجىگە ئېرىشكەنلىكىنى ئوتتۇرىغا قويدى. مەزكۇر گېزىتنىڭ ئەھۋالدىن خەۋەردار كىشىلەردىن نەقىل قىلىپ بەرگەن خەۋىرىدە، شاھزادە ئىبن سالماننىڭ خاشقچىنىڭ سۇيىقەست بۇيرۇقىنى بەرگەنلىكى نەتىجىسىگە ئېرىشتى، دېيىلدى. ئامېرىكا مۇداپىئە مىنىستىرى جېيمىس ماتتىس ئافرىقىدىكى ئەسكەرلەردىن بىر قىسمىنى چېكىندۈرۈشنى قارار قىلغانلىقىنى بىلدۈردى. قارار دائىرىسىدە يۈزلىگەن ئەسكەرلەر چېكىندۈرۈلىدۇ. بۇ ئەسكەرلەرنىڭ كەلگۈسىدە يۈز بېرىشى مۇمكىن بولغان رۇسىيە ۋە خىتاي بىلەن بولغان سۈركىلىشتە ۋەزىپىگە تەيىنلىنىدىغانلىقى مەلۇم.